السلام علیکم مارکا، خیر خیریت ہے؟ لتڑے شہر دا جنازہ گاہ ہے، اوندا بور لڳدا پئے۔ اے استاد خالق داد صاحب ٻیٹھن، مفتی صاحب ٻیٹھن۔ اے جی استاد جی، ݙسیسو مارکے کوں، بور لڳدا پئے، کے شے کے ضرورت ہے؟ ہاں، بس اے سئیں، الحمدللہ پہلے بور مطلب لایا سے۔ جی ہاں۔ او بور تھوڑا جیہا ایویں ݙیوݨ لڳے، ریت ݙیوݨ لڳے۔ صحیح ہے۔ ول اوندا جیڑھا فلٹر ہے، او ختم تھی ڳئے۔ صحیح ہے۔ ولا انہیں کوں ایہو کیتی سے ریکویسٹ، اے ولا مشین گھنن، مشین والے۔ صحیح ہے۔ تے ولا انہیں نال تاں ولا ایہا مکئی تے مزدوری۔ صحیح ہے۔ تے ہݨ اوندی ولا صفائی کرویندے پئے۔ صحیح ہے۔ تے صفائی دے اتے وی مطلب کافی خرچہ تھیندا پئے۔ جیڑھے وچ کیسنگ دے پیپ ترٹ ڳئے، او ہی نویں گھنسو۔ ہاں، او مطلب کجھ کیسنگ نکل آئی ہے۔ جی ہاں۔ تے کجھ پیپ ترٹ ڳئے۔ صحیح ہے۔ او وی نویں گھنسوں، تے ولا جیڑھا فلٹر ہے، او وی نواں گھنسوں۔ صحیح ہے۔ تار ہے، کݙا یا جیڑھا اتوں ٻیا۔ ہاں، جیڑھا چھوٹا موٹا خرچہ ہے، یعنی۔ نواں تھیندا پئے۔ جی ہاں۔ تے مخیر حضرات کنے اپیل کریندے ہیں۔ صحیح ہے۔ کہ زیادہ کنے زیادہ تعاون کرن۔ تے اے ساݙا اکاؤنٹ نمبر ہے۔ اے بسم اللہ کتاب گھر صبغت اللہ the number ݙسیندے پن، ایزی پیسہ۔ ہاں۔ جیڑھا بھرا تعاون کرے، نمبر مفتی صاحب ݙسیسن، ایں نمبر تے تساں پیسے بھیج چھوڑیسو۔ اگر مفتی صاحب کوں خود ݙیو، استاد خالق داد صاحب کوں خود ݙیو، جیویں تہاکوں مناسب لڳے۔ اور ایں ویڈیو کوں زیادہ جو زیادہ شیئر کریسو تاکہ ٻہوں سارے بھراویں تئیں پہنچے۔ اگر کوئی تعاون کرݨ چاہے تے مفتی صاحب نمبر ݙسیندے پن۔ مطلب اے سارے دا سانجھا کم ہے سارا۔ جی ہاں، اے تو ساریاں دا مشترکہ کم ہے۔ مشترکہ کم ہے۔ جی ہاں۔ اللہ پاک ایندے وچ انشاءاللہ برکت ݙے۔ اے نمبر، اے مطلب انشاءاللہ اے کم ہے۔ جی نمبر ݙسیسو۔ 0331۔ 0331۔ 7388۔ 7388۔ 136۔ 136۔ اے صبغت اللہ the number ہے، بسم اللہ کتاب گھر دا۔ انہیں دا ایزی پیسہ ایں نمبر تے بݨیا ہے۔ جیڑھا بھرا تعاون کرے، بے شک ایں نمبر تے پیسے بھیج ݙیوے، مفتی صاحب ہݨی کوں ڈائریکٹ ݙے ݙیو، استاد خالق داد صاحب کوں ݙے ݙیو۔ تے جیڑھا بھرا اگر مالی تعاون نہیں کر سڳدا تاں ایں ویڈیو کوں زیادہ جو زیادہ شیئر کریسو، تاکہ تہاݙے شیئر کرݨ نال متاں کئی بھرا ایں بور دے واسطے تعاون کرے۔ باقی مفتی صاحب کجھ آکھݨ چاہندے وے؟ ہاں، کمرے بݨاوݨے، چھوٹا موٹا خرچہ تاں ٻہوں ہے۔ جی ہاں۔ انشاءاللہ زیادہ کنے زیادہ تعاون۔ اگر کوئی مٹیریل تہاکوں ݙے ݙیوے بھئی۔ ہاں، اساکوں مٹیریل ݙے ݙیوے۔ صحیح ہے۔ یعنی کہ بور دا وی نک سک دا خرچہ وی ہے، تو کمرہ ہی پاوݨے۔ ہاں، کمرہ ہی پاوݨے۔ اے لتڑے شہر دا قبرستان وی ہے، جنازہ گاہ وی ہے۔ اے تساں ݙیہدے پئے وے، بور پہلے لڳا کھڑے، ولا تھیندا پئے خیر نال۔ اللہ پاک انہاں لوکاں دی جزا خیر عطا فرمائے۔ آمین۔